اگر وت سخاوتے و دست و دل پچی کنے و 8 سال پہ 10 برے، ا تئی وتی مسئلہ۔ منی و تئی قول و قرار ثمانیہ حجج، 8 سال۔ انکحک، من چہ وتی جنکاں یکے تئی نکاح دیاں۔ و جنک ہم نہ انکار، نہ ایدگے، نہ آدگے، نہ اعتراض۔ اشی معنی اشیں کہ امت شہبانکانا پہ سانگ و سودایا وتی مسترینانی سرا اعتبار کنگ لوٹی۔ ہاں، چن جاہاں کہ آیانی حقے تاوان بہ بی، جائزیں پیمے وتی احتجاج ظاہر بکن۔ گوں کولڑے و گوں گزے و کنرے ء سانگ و سودا نہ بی۔ ہما پیم کہ حق انت و ضرورت انت، گڑا آ قبول کنگی۔ انچو کہ اے بی بیاں وتی پت ء ہچ ہبر ء سر اعتراض نہ۔ فإن أتممت عشرا فمن عندك، باقی تو منی چک بوتے، وما أريد أن أشق عليك، من تئی سرا ہچ پیمیں گرانی یے و شدتے و تکلیفے نیاراں، چوشیں کہ ترا، یعنی وتی کارے تہا، وتی محنتے تہا، وتی ایک ذمہ داری کہ ترا دیاں، اس سرا ترا زورے نہ دیاں، چوشیں کہ تو چہ آئی گیش مہ بے، ترا پریشان بکن۔ تو منی بچ، ستجدنی ان شاء اللہ من الصالحین۔ پہ اللہ مہربانی و مرضی تو ہم گندے کہ من نیک و صالحیں مردمے، خیر واہیں مردمے، وتی خیر لوٹاں و تئی ہم خیر لوٹاں و اے وتی چک و اولادانی ہم خیر لوٹاں۔ سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام و زانت، ہمودا کہ گوشتی، عسیٰ ان یہدینی ربی سواء السبیل۔ توکل، فتوکل علی اللہ انک علی الحق المبین۔ نبی گیشتر حق مبین سر دگہ کے بوت کا؟ انچو کہ عرض کو، کن مع اللہ ولا تبالی۔ گوں اللہ ہمراہ برو، ہچ کسی پرواہ مدار، مترس، امریکہ، اسرائیل، فلان، فلان۔ انچو کہ مرچی تی فلسطینی ہزار مرادیں دیدگ و دردانگیں مردم کنگا ہیں۔ دنیا ءِ دیما ملامت۔ امت مسلمہ وجود ختم۔ چیزے بنام امت مسلمہ قیادت تمام بتاں سریچ کن۔ و ہمیں کہ لعنت کہ یہود و نصارانی اے معاملہ سرا کہتیں، اے امت حاکم و طاقتوریں مردمانی سرا اللہ طرفا ہمیں کہ لعنت ہم کہتیں فلسطینی قضیہ سرا۔ خیر، ہمے شمئے اے دمانے گپ نہ۔ قال ذلك بيني وبينك، او با جان، بابے، ابا جان، اے منی و تئی درمیانا فیصلہ ہے۔ قول و عہد و معاہدہ منی و تئی درمیانا۔ أيما الأجلين قضيت فلا عدوان علي۔ چہ اے دوئیں مدتاں کہ منی وتی درمیانا گیشینگ بوتاں، کجام یک مدتے کہ من تمام کو، گڑا منی سرا زورے و زیاتی نے۔ اگاں من 8 سال پورا کرت، من گو واجہ منا رضا بدے، منا اجازہ بدے، منا آزاد کن۔ یا من 2 سال پورا کرتاں تو 10 سال توام کرت و تئی خدمت و عرض کو کہ ابا جان منا اجازہ بدے۔ منی سرا گڑا ظلم و زورے نے۔ والله على ما نقول وكيل۔ و اے ہبرا کہ من تو کنگائیں، اے قول و معاہدہ کہ من تو کنگائیں، اے بابت اللہ ذات منی وتی پشت و مئے کارگشاد و مئے ذمہ وار۔ ہمے قول و ہمے عہد و ہمے معاہدہ بوتنت و اے خبر ہمدا تمام بو۔ چہ اودا کہ فخرج منها خائفا يترقب تا ادا۔ یک بلاہیں پنتے و درسے مارا پہ امت ہر یک فردے ہم رسی۔ کہ جنین ءِ تہا مسترین نعمت حیا ایں، او مسلمان۔